رمضان کی انجمن دی بے حساب درو جندی غمنا دا سبان کڑی تر پوین خاتینن دی بے رنگ سپین کفن دی بخندا کی انجمن دی یو بل نڑوان دی سلی پا درو یو بل بلی نام نام کم دے تو گناہ کاری خاموش یار بار دے چرک مرگرو یو خبر خور ارتا ہو کھائی جی جی ڈائریکٹر صاحب ستا پوس کبل غواڑے جی دے بس ستا پوس کئی زبدتا ہوئے ماں تب یقیناً دا سوچ کے چھ دا بدبختہ خزا سوکتا ایکسکیوز می ز ایمانیہ جی ز بہیمان بکواسیات بند کئی ہم نے آپ کو بولا تھا نا کہ میڈم بہت جلدی ٹینشن میں آ جاتا ہے خیر تم ڈرو نہیں تم کو کچھ بھی نہیں بولے گا میڈم ہم نے آپ کو بولا تھا نا کہ اس کو اپنا گھر سمجھو اس کو پرایا گھر نہیں سمجھو یری گما خود نہ زما یری گی خوب غیرت کے برا نشی فارغ خلکو زه روانه یم جی زما په لټون کې لټون خو بستا پولیس کوي ورځ ولی جی ولی چې ته د چرګو غلې یاره تاسو زه زیات بدنام نه کړم دا کار خو به ما په ولوکوالی کې کو باید هم وی میډم تاسو زه چرتا میډم زی په دوزخ کې ځان له پلاټ بوک کوي اغا خو جی آلریڈی بک شوی دی خو خو خدارا ته وا چې سونه دې بک کړی دی ایکسکیوز می دوزخیانو زما لگا خبره خو واوري جی جی د دوزخ مشری وایا بکواسیت بند کړي او دارا ته وای چې ټیپر سوګ دی سما مطلب دې دا سړی سوګ دی جی جی د دسه تاسو کې دا خو ځان له متاثرینو کې دی میڈم دا آغا دے گا نا دا چا چی خز تختی دلی با تا لخو ہر چا بانے خپل شان گمان کی گی نو مکی بیا میڈم دا آغا ڈائریکٹر دے چی چا ریکارڈنگ نا جنکیانی تختی چا سرا جی بے درک خلق سرا جی بے درک خوتے چی ستا اتا پتا معلوم نشتا اسی میڈم اسا زیادی مزیدی وانا خستی ازما پا بیزتے کی وکیل صاحب آمون خورا اڈو کو غم مکوا ولی غم مکوا ولی چتی چتا خرس کی زما خیال دے چه زد دلتا موجود ہم جی دا امونو اڈو کو جمع کولو لا نا جی بے زتی خوڑلو لا را یاد می شو دا خو ما غدے کنا چه چانا جی نہیں تختی دلی وا اسے اس دی غواری سا دی غواری جی ستاسو لاس کنٹرول یورسیلف وکیل صاحب دا دے مطلب دا ریکارڈنگ ریکارڈنگ آقا خو پا یو شرط کی دیشی چی وکیل پا کی ہیرو راشی بکواسیت بن کئی ریکارڈنگ پا یو صورت کی دیشی چڑوں بیرا تا ڈائریکٹر دا ہوئی جنہی چی کلا ٹی وی کے شیشی مخام خدری گی شا تا خور سخ کاری خو کیمرہ والی نخ کاری ڈائریکٹر سے ولی گم ودا رہے ورکس جواب کنا سو اے مجیب ننا پوری خو ما خپلا پا دی بارا کی سوچنے دیکھڑے جیو بل چل دے او دا سنگا سوال دے خواہ ڈائریکٹر صاحب دا رہتا ہوا چتے دے سشی ڈائریکٹر ہے وکیل صاحب دا ڈائریکٹر دے ڈاکٹر نہ دے چھے تالا ہوئی کہ سر در ڈاکٹر یم یا تب ہے ہاں سی جی یوا خبر دا ننا پورے خود پخپل ما دا خبر سوچنو اکڑے سا چھتے انسان ہی ہو کنا نا جی دا چھے کل جنے ششی مخ کی اولاڑی اور اخپل وخت منگزئی دا کیمرا شاہ تا ولی ناخکاری ولی ناخکاری ولی ناخکاری ددے خو آسان حل دے بالکل جی حل اشتا ددی ڈرامینا دا سینونا یو باسا جی چے ڈرامینا دا سینونا لرے گی تو بے عقل کو بسکے گی غیبم دا سے قسم سینونا شوٹ کئی گا نا ہاں دا خبر خدا
منگ بم دا سوچ کو اچھی کیمرہ کم خواہ گئے بدا تک کئی فکر خود زو وڑے ہم خیر اس دا سکارو کے اچھے دخپل جیبو نو فکر نو کے اچھے تدارا نا غیب نشی تو غیب نا کے وکیل صاحب باقی اللہ مالک دے رازہ چی زو جیب جیب کٹ کا بولو لا نا جی مختلف اینگل نا گورو چھے دے شیشہ کے آئینہ زما مطلب دے چھے پو شیشہ کے کیمرہ والے ناخکاری شیشہ اخکاری او کنخکاری پا بمی ہوئے لسڑیا خوچی جینے پاکی ضرور اخکاری جینے ہوئی چچورا ماں تا چچورا مو آیا بلے چھے دا چچورو مشر دے بس دے رازے چی دو رازا باجیگل کم دا باجیگل خو نا خو باجیگل شتا اسی وقت آجا دارا تا وچ اغا کم دا اغا خو نخ کاری خیر وی بدل تا چرتا ماوی کو کنٹینیوٹی کے لیے چتا جم پر آوستا وقت آجا تو زادلتا نا مو پریشان یو ولی سے چلو شو میڈم لا اگو خوشی بس لارا کنا یو کم سلویخ رزی با انتدار کمجی بس یو کم سلویخ رزی اگا ولی ولی چی یو کم سلویخ نفس بیا سلویخ تمائی جی کنٹرول کنٹرول وکیل صاحب بخت آجا مونگ دیر مصیبت کے ہو دلتا ہونگ نا کمرشل شوٹ کے گی نا کمرشل کمرشل کے ذات سے ہیلپ کولشم رورا منگ دے ٹرک چلول والا خبر نہ کو خا منم چیز ڈرائیور سڑے خوزے اور ریڈی میڈ سڑے پک عالمی نوکری کر لا چینل کے یو نہ جی دو دو ڈائریکٹر انوسار میں کار کر دے یو خبر اور تبل اوکلم کڑو تو کمرشل اور روڈ شو دا جوڑول سے گران خبر نہ دا اصل شے دے ڈراما ولی چدا جدا جدا انگلوبانی جوڑی گی یو خبر اور تبل اوکم پرائیویٹ ڈرامہ چی کم دے کنا دا پا یو کیمرہ شوٹ کی گی دیکھے چی چمرا ور ٹیک کولے شی کوا وس وس رازا چی تاستا چلو نو خیم چی چنگ جوڑی گی میڈم دا پویرا نہ کی سکے جی ز زے لٹوما زما دا پارا مکی اگو رکھنا زما دا پارا میڈم زے تلاش کی اچھی آبادی بھی حکم برا نا اکتا ہے تو قبر پا ماں آباد الگوڑی بس جی تا دا اوقات حساب سے رکھنا تا سرا آغا زے سوٹ کی یار تاسو اخپل پا بندو بس کیوں لگی دائیں؟ نسکے تا زمان پا دے زن خخول گوالی یار وکیل صاحب کنٹرول تا دے مطلب دا دے اگا ریکارڈنگ بلا قبر آوکی تا دے سرا آو آو رایاد میشو میڈم اتاسو ویلیو کنا چھ پا دی کور کی پا یو شرط پانی ریکارڈنگ کی دیشی ڈائریکٹر سے اس میڈم لا جواب ورکا چی ششی مخی تا جنے والا رئی پر رامو کی آر سشات اخکاری نو دا کیمرہ والی نخکاری بکیل صاحب بکیل صاحب دا خبری با روز تو ہوشی پورا گا موڈل واپس راگ لے دا جی زمافی غوارم مالا دا سا بیہیو ناو کول پکارا ما ماف کی خاصر واہ مکی واہ خفشی بھی منگ گئیو او مافی با دی تشپانی نگواری مافی با منگ نگواری منگنا جی تاسو نا تاسو نا والے جی دا جی دا دی کور ٹولو نا غٹ گن دے دا کور گن دا زمان مطلب دے وکیل صاحب دا جنہی سوک دا او ورسر دا سڑے سوک دے ختم جوانی دا جی یو خیستا گن دی جنہی دا دا تاسو تا چی سنگ اخکاری دا ورسری سوک دے دا جی دا تاسو تا نشم ویلے دا جی دیر سا جی بخون تی مخلوق دے جی سا مطلب دے دخلے نا لگے ہو کاغی
بالکل جی بالکل دونه لګی د خلینه ایستره چې اوس بالکل گزارنه کیږي مخ کی زما خیال له تاسو زما بیا بزتی شروع کا او جی او تاسو چې کلم دلته تشریف راوړې کنه نه هم دغه سیزن سره با تاسو واسطه پریوزی جی میډم ګورای تاسو اوس زما د پاره سو کم دی جی تاسو د پاره دا کم دی چې تاسو میډم دلته پری دی او دلته نخ په او کاګه میډم زده نه لړم تا خبرې سونه په مشکل کمرشل ملاویږي او په سونه ګران روډې جی تاسو خو ماته ونول چې دا سوخ خلق دی میډم دا هغه د کنه چا سره چې ما کمرشل شوټ کولو ډایریکټر سی کمرشل خو شوټ نشو خو مونږ یې ځان سره شوټ کړو والله ته خو شوټی خې خو یو خبر زما په کلاو غوګونه واوره په دې کور کې شوټ کې دیشي خو په یو شرط باندې شرط څه مطلب اچھا راجی نے زما پر کی دے جوڑ کی تراغی پورے کمرشل نشی جوڑے دے نا نو بیاس میڈم یو بل جی نہیں رو غاڑی نا نا جی خیر زب گزارا حکم ام دغی ٹکتا اسے میڈم تے بل جی نے ولے را غاڑی اخ دے تا پارا تے تاسو پخ طبیعت مانے ذلیل کی نو بیا با تے دے سے جوڑے گی میڈم دیکھ خپل کارو کو تاسو خب بے عزت کرائی مائی فوٹ مزہ راضی بالکل بالکل اسے مزہ پتس راضی ولی چی خبر را رسیدو والی خا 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 تاسو تا ماڈل خبر را کوئے اسی جی داغی مزا سنگا دے جی دی رخا گوڑ داغی خود زغوارم کمرشل صدی جی یو ورس کاروی زغوارم چی مستقل کاروشی سو مطلب منصوبے جوڑے ماں خوب کم شامل کیا کنا منم بالکل منم چی میڈم زما پٹک خبر وانی عمل نہ کئی خو شیطانی خبر فورن منی جی تاسوی خو ما تلار خیلی وا چی پتی کور کے با سنگا ران نوزم اسے خو جی زا خپل پا کور کے دیر مصیبت بانے زی جوڑا ہم دا خو جی آلموسٹ دا ٹولو یو شانتی کی سزا جی رازا خویندو چی کینو چی دا یو بل دڑا دکڑی وارو ولی جی بیاس چلو شو ولی چی جی زما دا دن کنڈا خزر آئی خود یہ ڈائریکٹر غفران کہاں ہوں گے یہ تو آپ کو اس سے ہی پوچھنا ہوگا اس سے کس سے میڈم دا آغا دا سوک چانا چیتا چرگا پٹا کڑی وا میڈم دا دا ڈیپینس جی نہیں دا دی چرگان مرگان نسا دی ٹینشن کا بات نہیں ہے باجی گل کو ہم نے یہ بولا کہ یہ ڈیپینس کے لڑکی ہے یہ لوگ مرغی نہیں پالتا ہے خانہ تمہالا یوں خبر رکھو کا چی دا ہر خبر تخپل خزی تا ولی کے آغا دے دا پارا میڈم چی شک ہونے کی ولی چی خز ازاد دا اس دا راتا ہوئے چی دا خز اسا غواری جی دا خوب دا دیو نا پختنا کول غواری آپ گبراؤ نہیں آپ تو یہ سوچتا ہوگا کہ آپس میں ہم کیا باتیں کرتا ہے میڈم یہ جاننا چاہتی ہے کہ یہ عورت کیا چاہتی ہے عورت میں تو لڑکی ہوں ویسے مجھے یہ بتائیے نا ڈائریکٹر غفران کہاں ہیں اچھا اچھا سمجھ گیا تم اس آدمی کا بات کر رہے جس نے چڈی وڈی پہنے ویسے ایک بات بتاؤں چڈی وڈی پہننے سے آدمی ڈائریکٹر نہیں بن جاتا ہے ایک بات اور بتا دوں آپ کو ہم نے بھی چینل میں ڈرائیوری کیا ہے تجربہ رکھتا ہے تجربہ لیکن عقل نہیں رکھتا ہے میڈم تاسو مشرے تاسو ویلے شے وزدزم چی اغوزگاران خبر کم چی اجینے رالا ٹینشن کا بات نہیں ہے تم ادھر کھڑا رہو ابھی ہم آتا ہے صحیح ہے جی اگر آلا
हैं आगा खुआले का कला ना लाग ली था और तो उस खबर शुई तनाव ले का ना जी बस सो कम अच्छे कम जे में लो लगी वो स्तासा वो नदरीगी राजई कम खा लंगर लूट का वाले ला यार यो खुदों को सके मर आजा का ना वकील से उस गली शे तासो अखपली से बकवास ओकड़ो उस तो नोरो नंबर दे मतलब दा दे बख्ताज बाहर सोक रागले थी जी बाहर आगा मॉडर्न जिने रागला नो अगर रागला शाकार चिदे चाहो इंतजार वाह वाह मिकी यार देखो जमंग नडीर जाते थे जद जद राधे चितूल जू राधे मुझे दादा दे देख और मालकन चिकम डीर जर दा दुनिया प्रेखा दो वाला जी बखना वालम ओ दादे जी मिक्की चिकम बुनियादी तौर बानी हड हराम दे जी ओ जी दादे लेफ्ट आर्म राइट आर्म नामवर मुजरिम खलकोता धोखे तरीके खोल वाला हैं जमा ख्याल दे अच्छे दल तदा मौजूद खल को रिकॉर्ड ठीक न दे जी मख के बवर शो जी न सिंगल तासो महसूस को वो फ्रांस साहब ये क्या बातें हो रही हैं मेरी समझ में तो कुछ भी नहीं आ रहा आई नो असल में पश्तो में आपसे इसलिए बात की ताकि आप इस जुबान में एडजस्ट हो सकें चूंकि कमर्शियल तो पश्तो में होना है ना जी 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 मुझे मालूम है शुरू शुरू में फरिया परवेज हदीका क्यानी सबको मुश्किलात का सामना करना पड़ा गाना गाने में लेकिन वक्त के साथ साथ वो सीख गई मैं भी सीख जाऊंगी वैसे मुझे करना क्या होगा गुफरान साहब खुदकुशी तो खुदकुशी को स्टार हक दे जी प्यार जी क्योंकि यहाँ पर सारे तरसे हुए लोग हैं जी बता सपेरियान लाल खदे काफी टाइम न तासो बक बक बकवास कवई और जा खामोश तमाशा ही जोड़ा शेवी माँ मालूम सा मौका फराहम कई का ना जी द लंगर लुट का बोलो द आजादी फायदा उचतोल द पारा द जी पक्का मैं खुश आ लेगी नन 14 अगस्त है का ना न मावेल चे द 14 अगस्त फायदा उचता कम द 14 अगस्त बखलक द से मंजी जमा ख्याल दे चे टाइम रवान दे राजा जी कार शुरू को जी आओ द खबर दे ठीक था राजा जी हो गंदे बैंक लूट को वकील साहब दस्ता सुदन ची कम गल दे कना ला पट साता वली वली ची और ददी पर हरकतों न बानी बच्चा नी वली राजा ची सो टाइम स्टार्ट को कार कम दे जमा मतलब दे राजा ची उस काम स्टार्ट को टाइम देर कम दे जी मैडम मैडम जी जी चाचा मुखबरी उकड़ा दा कार देर लेट न शो पर मैडम हो मखी न शको मुखबरी चा कड़े दा कले उकड़ा अम्मा उकड़ा दखार टूल खलक खबर शो जे हमने लड़की बगाया अला ब्याह को तख्त है मिकी तख्त भागो देखी ची उसी की नो डेर खुशाली ना बापा बल भी ओ ना बापा जानी ना बा टेंशन भी ओ ना बा अफगानी वली चूसी की पति पति जहान की ना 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 ले ना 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 ले नो लेफ्ट नो लेफ्ट नो लेफ्ट